ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار! ئەدەبىي ئاڭلىتىش پروگراممىمىزنى ئاڭلىشىڭلارنى قارشى ئالىمىز. بۈگۈنكى پروگراممىمىزدا يازغۇچى ئابدۇراخمان قاھارنىڭ شىنجاڭ خەلق نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان ئىلى دولقۇنلىرى ناملىق ئىككى قىسىملىق تارىخىي رومانىنىڭ بىرىنچى قىسمىنىڭ داۋامىنى ئاڭلىتىمىز. ئەجەب بىر زامان بولدى، ئالەم چۆرگۈلەي دەيدۇ. يۈرەكتىكى زەرداب سۇ قانغا ئۆرۈلەي دەيدۇ. بۇ نېمە دېگەن زورلۇق؟ ئاش دېدى بەردۇق، مال دېدى بەردۇق، بېدە دېدى بەردۇق. ئەمدى قىزىمىزنى سورامدىكەن؟ قېرىنداشلىرىمىزنىڭ تۈرمىدىكى ئازابلىرىنى، بىئەجەل ئۆلۈملىرىنى ئاڭلىدىڭغۇ؟ شۇلارنى كۆرۈپ تۇرۇپ ئۆيگە سولىنىپ ئولتۇرسام قانداق چىدايمەن؟ سەنمۇ قانداق چىدايسەن، ئاپا؟ بۇ بىزنىڭلا بېشىمىزغا چۈشۈۋاتقان كۈلپەت ئەمەس. يۈزلەپ، مىڭلاپ ئائىلىلەرنىڭ بېشىغا چۈشۈۋاتقان كۈلپەت. ھۆكۈمەت بۇنىڭ قايسى بىرىنى ھەل قىلغان؟ نەچچە مىليون مۇنتىزىم ئارمىيىسى، زامانىۋى قورال-ياراغلىرى بار ھۆكۈمەت بۇ ئىشقا قاراپ تۇرامدۇ؟ بىر نەچچە ئوغرىنىڭ پاراكەندىچىلىكىگە كۈچى يەتمەسمۇ؟ بۈگۈن ھەرەمباغنى چوقۇم ئالىمىز. بۈگۈن شۇنىڭ بىلەن گومىنداڭ قوشۇنلىرىنىڭ غۇلجىدىكى ئەڭ ئاخىرقى قىسىملىرى تەلتۆكۈس تۈگەيدۇ. سىلەرگە غەلىبە يار بولسۇن! دۈشمىنىڭلار يەر بىلەن يەكسان بولسۇن! ئۇ ۋارىسجاننى چاقىردى-دە، تېزلىك بىلەن شۇ ياققا قاراپ يۈرۈپ كەتتى. ئىككىسى ئۆز قىسمىنىڭ ئورۇنلىشىدىغان يېرىنى، يەر شارائىتىنى، پاناھلىق جايلارنى، ھۇجۇم قىلىشقا ئەپلىك ئورۇنلارنى يەر بېغىرلاپ يۈرۈپ، تولۇق بايقاپ بولغاندىن كېيىن قايتتى. قىش كۈنى بىر تۇتام دېگەندەك ھەش-پەش دېگۈچە قاراڭغۇ چۈشۈپ بولغان ئىدى. ئۇرۇش ۋاقتىدا قاراڭغۇ چۈشتىمۇ، كوچىلار بوش قالاتتى ياكى ئادەم كەمدىن كەم كۆرۈنەتتى. ئىككىيلەن ئادەمسىز قالغان قاراڭغۇ كوچىدا قەدەملىرىنى ئىلداملىتىپ ماڭماقتا ئىدى. ۋارىسجاننىڭ يۈرىكى ئۇشتۇمتۇتلا قاتتىق سوقۇشقا باشلىدى. چۈنكى خىيالىغا دادىسى قاتتىق تاپىلىغان ھېلىقى ئىش كەلگەن ئىدى. ئۇ خېلىدىن بېرى شۇ ئىشنى ئادا قىلىشقا چارە-پەيت ئىزدەپ يۈرەتتى. ئۇ بۇ پۇرسەتنى غەنىيمەت بىلمەكچى بولدى. ئېھتىياج تۈپەيلىدىن ئىككىسى باشقا قىسىملارغا ئالمىشىپ كەتسە، دادىسى تاپىلىغان ئىشنى ئورۇنداش قىيىن بولاتتى-دە. ۋايجان، پىمامنىڭ ئىچىگە نەدىن تاش كىرىۋالغاندۇ؟ ئەجەب پاتتا. دېدى ئۇ غۇدۇڭشىپ ۋە ئولتۇرۇپ پىمىسىنى يەشتى. ئۇ دەممۇ دەم نادەمگە قارايتتى. بۇ چاغدا نادەم ئۇنىڭدىن 50 مېتىرچە يىراقلاپ كەتكەن ئىدى. ئۇ تۆت ئەتراپىغا ئەنسىزلىك بىلەن بىر قاراپ چىقتى-دە، يەنە ئورنىدىن تۇرۇپ ئويلاشقا باشلىدى. ئەمدىغۇ تازا پەيت كەلگەندۇ. بۇ قاراڭغۇ كېچىدە كىم كۆرەتتى؟ يېمىنىغا كەلسە، ئۆزۈمنىڭمۇ قولىغا ياكى پۇتۇمغا ئاتمامدىم. چىدىساملا بولىدىغۇ. ئەلۋەتتە چىدايمەن. ناۋادا سۈرۈشتۈرۈپ قالسا، دەرەخنىڭ كەينىدىن تۇيۇقسىز ئىككى ئادەم چىقىپ، ئېتىپلا قاچتى. مەن ئۇلارنى قوغلاشقا، ھەتتا ئېتىشقىمۇ ئۈلگۈرەلمىدىم دېسەم بولىدىغۇ. نادەم ئاستا كېتىپ باراتتى. ۋارىسجان مۈرىسىدىكى مىلتىقىنى قولىغا ئالدى. نادەمگە قاراتتى. بىراق شۇ چاغدا كوچىنىڭ بېشىدىن ئۈچ ئادەمنىڭ كېلىۋاتقانلىقىنى كۆرۈپ قالدى. بۇ كىمدۇ؟ ۋارىسجان تولغىنىپ كەتتى. ئەلەمگە چىدىماي ئۆز-ئۆزىنى ئەيىبلىدى. ھەي، ئىسىت، مېنىڭ سۆرەلمىلىكىم. ئۇ شۇنداق دېدى-دە، تېز-تېز يۈرۈپ نادەمگە يېتىشىۋالدى. لېكىن ئۇ تەرلەپ ھاسىراپ كەتكەن ئىدى. نېمە بولدۇڭ، ۋارىسجان؟ پۇشۇلدايسەنغۇ. تاش پاتقان يەر ئاغرىۋاتىدۇ. سېنى كىچىككىنە تاشلارمۇ بوزەك قىپتۇ-دە. غەيرەت قىل، ئاز قالدۇق. ياتاققا بېرىپ، رەيھانغا تاڭدۇرۇۋالمىسام. كۆزىتىلگەن يېڭى ئورۇنغا شۇ كۈنى يېرىم كېچىدە كېلىپ ئورۇنلاشقان جەڭچىلەر بىرىنچى سەھەرنى ئاق قار، كۆك مۇز ئۈستىدە كۈتۈۋالدى. ھەر ئىككى تەرەپتىن چۈشكىچە ئوق ئاۋازلىرى ئاڭلانمىدى. لېكىن چۈشتىن كېيىن غۇلجا ئاسمىنىدا يەنە ئايروپىلانلار پەيدا بولۇپ، سانسىزلىغان شارلارنى تۆكۈۋېتىپ، بىردەمدىلا كۆزدىن غايىب بولدى. شۇ شارلارنىڭ بىرى لەيلەپ كېلىپ، كوچىنىڭ ئوتتۇرىسىغا چۈشتى. يوغان يەشىكنى ئېلىپ چۈشكەن شار گومىنداڭ قىسىملىرىغىمۇ، پارتىزانلارغىمۇ ئوخشاش يىراقلىقتا تۇراتتى. كوچىنىڭ ئىككى تەرىپىدىن، ئاكوپلاردىن، پوتەيلەردىن ۋە پاناھلانغان جايلاردىن، چولاق تاملار كەينىدىن سانسىزلىغان كۆزلەر يەشىككە تىكىلىپ تۇراتتى. ئىككى ياق جىمجىت. ھېچقايسىسى ئۇنى ئېلىپ كېتىشكە ئادەم چىقىرىشمىدى. ئادەمنىڭ قارىسى كۆرۈنسىلا، ئەجەل ئوقلىرى ئۇچۇپ كېلەتتى. بۇلارنىڭ كۈنى شۇنىڭغا قاراشلىق بولۇپ قالدى-دە. جېنى تۇمشۇقىغا كەپ قالغاندا، ئاسمانغا قارىماقتىن باشقا نېمە چارىسى بار؟ دېدى كېۋىر. قېنى، گايىتكا، پەرەز قىپ باققىنا. يەشىكنىڭ ئىچىدە نېمە باردۇ؟ دېدى كوماندىر ئەنۋەر. نېمە بولاتتى؟ ئوق-دورا باردۇ. ياق، مېنىڭچە، يەيدىغان نېمە بار. دېدى بىرى. ھە، كىم بىلىدۇ؟ قۇلاقلىرى شىڭتىيىپ تۇرغان جۇۋاۋىلار بارمۇ تېخى؟ مېنىڭچە، يەيدىغان نەرسە بار. دېدى نادەم ئويلانغان ھالدا. ئوق-دورا بولسا، يەشىكى ئۇنداق يوغان بولمايتتى. ئوۋچىدەك كەچكىچە قاراپ تۇرامدۇق؟ نېمە بولسىمۇ، ئېتىپلا كومپەكوم قىلىۋەتمەمدۇق؟ باتۇر غازىنىڭ گېپى ھەممىنى كۈلدۈرۈۋەتتى. ئەنۋەر مۇنداق دېدى. مەيلى ئوق-دورا بولسۇن، مەيلى ئوزۇق-تۈلۈك بولسۇن، ھازىرقى پەيتتە بۇنى كىم قولغا چۈشۈرۈۋېلىش ئىنتايىن مۇھىم. ئەگەر ئۇ ئوق-دورا بولۇپ قېلىپ، دۈشمەنلەر ئېلىۋالىدىغان بولسا، بىزگە تېخىمۇ كۆپ زىيىنى بولىدۇ. ئوزۇق-تۈلۈك بولسا، ماغدۇرغا كېلىۋالىدۇ. شۇڭا، ھېچ بولمىغاندا، پارتلىتىۋېتىشىمىز مۇمكىن. شۇ ئەسنادا دۈشمەن پوتىيىنىڭ ئاستىدىن ئۇچىغا ئىلمەك تۆمۈر بېكىتىلگەن ئىنچىكە، ئۇزۇن ياغاچ چىقىپ كەلدى. ئۇ يەشىكنىڭ يىپىنى ئىلدى-دە سۈرىدى. تۆمۈرنى چەنلەپ ئېتىڭلار! بۇيرۇق قىلدى ئەنۋەر. ئوقلار ئىلمەك تۆمۈرنى ياغاچتىن ئۈزۈپ تاشلىدى. ئىككىنچى ئىلمەك تۆمۈرلۈك ياغاچ چىقىپ كەلدى. ئۇمۇ يەشىكنى ئېلىۋالدى-دە، ئۇنى پوتەينىڭ ئالدىدىكى ئېگىزرەك يەرگە سۆرەپ چىقتى. بىراق نېمىدۇر بىر نېمىگە تىرىلىپ توختاپ قالدى. ئۈچىنچى ئىلمەك چىقتى-دە، ئۇمۇ يەشىككە ئىلىندى ۋە ئىككىسى بىرلىكتە يەشىكنى سۆرەپ ماڭدى. يېرىم مىنۇت ئۆتۈپ كەتسە، يەشىك ئۇلارنىڭ ئۇۋىسىغا كىرىپ كېتەتتى. ئەنۋەر دەرھال بۇيرۇق قىلدى. يەشىككە ئېتىڭلار! پىلىموت، مىلتىقلاردىن تارسلاپ ئېتىلغان ئوقلار يەشىكنى پاچاق-پاچاق قىلىۋەتتى. ۋە شۇ ئان جەڭچىلەرمۇ پاراقلاپ قاتتىق كۈلۈپ كەتتى. چۈنكى پاچاقلانغان يەشىكنىڭ ئىچىدىكى جىڭ موما ھەم مانتىلار ئەتراپقا تېرىلىپ كەتكەن ئىدى. ھەي، بىچارىلەرنىڭ ئاغزىغا سېرىق سۇ كەلگەن ئىدى-دە. شۇنىڭدىن كېيىن ئەنۋەر بۈگۈن كېچە قىلىنىدىغان ھۇجۇم توغرىسىدا كېڭىشىش ئۈچۈن ئىزۋوت كوماندىرلىرىنى چاقىرىپ، ئويمانلىققا چۈشۈپ كەتتى. كېچە. ئالتۇن كىرپىكلىرىنى چىمىلدىتىپ، ئاسمان گۈمبىزىگە زىننەت بېرىپ تۇرغان سان-ساناقسىز يۇلتۇزلار غۇۋا نۇر چاچىدۇ. سوغۇق قاتتىق. زەھەردەك ئاچچىق شامال يۈزلەرنى چېقىپ، غۇيۇلداپ ئۆتۈپ تۇرىدۇ. پۈتكۈل ئەتراپ ئاپئاق قار بىلەن كۆمۈلۈپ كەتكەچكە، قاراڭغۇلۇق ئانچە بىلىنمەيدۇ. ئاق قۇلاقچە، ئاق جۇۋا، ئاق پىيمە كىيگەن جەڭچىلەر قارغا كۆمۈلۈپ ئالغا سىلجىماقتا. ئەگەر جەڭچىلەر بىر ئورۇندا تىپتىنچ ھالدا يېتىۋالسا، سىرتتىن قارىغان كىشى ئۇنىڭ ئادەم ياكى قار ئىكەنلىكىنى ئاجرىتالمايتتى. لەڭشاڭ بۇتخانىسىنى ئېلىش ئۈچۈن باشلانغان جەڭ پۈتۈن سەپ بويلاپ قاتتىق داۋام قىلماقتا. ھەر ئىككى تەرەپتىن توختاۋسىز ئېتىلىۋاتقان ئوقلار كىشىنىڭ قۇلاق مېڭىسىنى يەپ كېتەتتى. ئوقلار ۋىژىلداپ ئۆتۈپ، توپ ئوقلىرى چۈشۈپ، قار توپا توزانلىرىنى ئاسمانغا ئۇچۇراتتى. ئاسماندا كۆكۈچ قارامتۇل ئىس بۇلۇتلىرى لەيلەيتتى. ئېتىشىشلار گاھ پەسلەپ، گاھ ئەۋج ئېلىپ كېتەتتى. گومىنداڭ پوتەيلىرى مانا مەن دەپ ئاشكارا كۆرۈنۈپ تۇرسىمۇ، لېكىن ئۇنى ئېلىش قىيىن ئىدى. چۈنكى ئاشۇ پوتەي، ئاكوپلاردىن چىقىۋاتقان ئوقلار جەڭچىلەرنىڭ بېشىنى كۆتۈرۈشكە يول قويمايتتى. ھىيلىدىن ھىيلىغا ئوق تېگىپ يىقىلغان جەڭچىلەرنىڭ غەزەپلىك ئاۋازى، كۈچسىز ئىڭراشلىرى ئاڭلىناتتى. ئومۇمەن، قىسىملىرىمىزغا ئاسانلىق يوق ئىدى. مۇنداق چاغلاردا بىر قەدەم ئالغا سىلجىش، بىر چولاق تامنى ئىشغال قىلىش چوڭ غەلىبە ھېسابلىناتتى. جەڭچىلەر ۋەيران قىلىنغان ئۆيلەرنىڭ تاملىرىنى دالدا قىلىشىپ، بەزىلىرى كىچىككىنە دۆڭلەرنىڭ كەينىگە ئۆتۈپ، دۈشمەن ئىستىھكاملىرىغا ئوت ئېچىشاتتى. جەڭ قاتتىق بولۇۋاتاتتى. لېكىن 4 سائەتتىن بېرى ئالغا سىلجىش بولمىدى. بۇ ھال ھەممىنىڭ ئىچىنى تىت-تىت قىلاتتى. جەڭ مەيدانىنىڭ ئالدىنقى سېپىگە ئورۇنلاشقان ئەنۋەرنىڭ قىسمى سەپ بويىچە قاتتىق ئۇرۇشماقتا ئىدى. مىس سىمدەك سېرىق ساقال بۇرۇتلىرىغا بىر نەچچە كۈندىن بېرى ئۇستىرا تەگمەي، يۈزلىرى سۈرلۈك تۈس ئالغان گايىت كۆك كۆزلىرىدىن ئوت چاچرىتىپ، ئۆز قىسمىغا بۇيرۇق بېرىپ تۇراتتى. بىرىنچى گۇرۇپپا، ئالدىمىزدىكى چوڭ پوتەيگە يان تەرەپتىن ئىلگىرىلەش كېرەك. ئىككىنچى گۇرۇپپا، ئوق بىلەن ئىلگىرىلەڭلار. قېنى، كېۋىر، پىلىموتۇڭنى سايرات. كۈنچىقىش تەرەپتىكى ئوكوپلاردىن ئۆمىلەپ چىقىۋاتقانلارنى كۆرگەنسەن؟ قول بومبىلار تەييارلانسۇن. جەڭچىلەر ھېلى ھۇجۇم ھالىتىگە ئۆتسە، ھېلى مۇداپىئە ھالىتىگە ئۆتۈپ قالاتتى. يېرىم ئۆرۈلگەن تامنىڭ ئۈستىگە پىلىموتنى ئورنىتىۋالغان كېۋىر پىلىموتىنى سايرىتىپ، شەرقىي شىمال تەرەپتىن ئاۋۋال ئۆمىلەپ، كېيىن بېشىنى ئېڭىشتۇرۇپ ھۇجۇم بىلەن كېلىۋاتقان دۈشمەنلەرنى دومىلىتىۋەتتى. پاھ، پاھ، بۇلبۇلدەك سايرىدى-دە پىلىموتۇڭ. مۇشۇ چەتتىكى پوتەيگە قاتتىق ھۇجۇم بىلەن بېسىپلا بارساق بولاتتى-دە. دېدى باتۇر غازى غەزەپلىك كۆزلىرىنى پوتەيگە تىكىپ تۇرۇپ. ياق، ئۇنداق قاراملىق قىلىشقا ھەرگىز بولمايدۇ. دېدى ئىسھاق. ئەنە ئاۋۇ چۇلاق تامغا ئۇلىشىۋالساق. دېدى نادەم شەرقىي جەنۇب تەرەپتە تۇرغان تامنى كۆزى بىلەن شەرەتلەپ كۆرسىتىپ. مۇنۇ چەتتىكى پوتەيگە يان تەرەپتىن ھۇجۇم قىلىپ بېرىشقا ئاسان بولاتتى. توغرا، بۇ ئۈنۈملۈك چارە. دېدى رەيھان مىلتىقى بىلەن دۈشمەن پوتىيىنىڭ تۆشۈكىنى چەنلەپ تۇرۇپ. ئۇنىڭ دۈمبىسىدە مۈرىسىگە بېغىدىن ئۆتكۈزۈۋالغان دوختۇرلۇق سومكىسى پۇلاڭلاپ تۇراتتى. ئۇلار تامنىڭ ئۈستىگە قوراللىرىنى قويۇشۇپ تۇتقىنىچە ئۆرە تۇرۇشاتتى. شۇ ئارىلىقتا بىر زەمبىرەك ئوقى چىرقىراپ كەلدى. ۋارىس، يات! دەپ ۋارقىرىدى ئىسھاق ۋە ئۇنىڭ ئىككى مۈرىسىنى بېسىپلا يېتىۋالدى. ئۇلاردىن 4-5 مېتىر يىراقلىققا چۈشكەن ئوق ئەتراپنى تىترىتىۋەتتى. قار توپا توزانلىرى ئىچىدە ھەممىسى بېشىنى كۆتۈردى. تازا ھاڭ ۋاقتىنىمىكەنسەن، ھە؟ دېدى ئىسھاق شۇ ياتقىنىچە ۋارىسجانغا. تاس قالدىڭىز-دە، شېھىت بوپ كەتكىلى. دېدى رەيھان ئۇنىڭغا قاراپ. چىرايى تاتارغان ۋارىسجان. ئۇنداق ئاسان شېھىت بوپ كېتەتتىممۇ؟ ۋارىسجاننىڭ سۆزى ئاياغلىشا ئاياغلاشمايلا، كەينى-كەينىدىن يەنە ئىككى پاي زەمبىرەك ئوقى كېلىپ چۈشتى. ئۇلار قار توپا توزانلىرى ئىچىدىن يەنە بېشىنى كۆتۈردى. بىراق گايىت بېشىنى كۆتۈرمەي ياتاتتى. باتۇر غازى چاقچاق قىلدى. ۋاي گايىتكا، قورقما، بېشىڭنى كۆتۈر. نىكەم ئوق چۈشۈپ بولغىلى. لېكىن ئۇ دۈم ياتقىنىچە ياتاتتى. ئۇنىڭ يېنىدا ياتقان ۋارىسجان بىردىنلا ۋارقىرىۋەتتى. قان! بېشىدىن قان چىقىپتۇ! بىر نەچچىسى ئۇنىڭ بېشىغا يىغىلدى ۋە ئۇنى ئاۋايلاپ ئاستا ئوڭدا قىلدى. ئۆڭسىلى ئۆچكەن نادەم، گايىتكا! گايىتكا! كۆزۈڭنى ئاچ! دېدى ھودۇقۇپ. ئوق پارچىسى ئۇنىڭ چېكىسىنى قاتتىق يارىدار قىلغان. قان ئوڭ مەڭزىنى بويلاپ ئاقماقتا ئىدى. ئۇ كۆزىنى ئاستا-ئاستا ئاچتى. رەيھان سومكىسىدىن دورىلىرىنى ئېلىپ، يارىلانغان يەرنىڭ ئەتراپىنى سۈرتۈپ، دورا چاپتى ۋە داكىنىڭ ئىچىگە پاختا ئېلىپ تېڭىپ قويدى. گايىت ئاستا-ئاستا ھوشىغا كەلدى-دە، ئولىشىۋالغانلارغا نۇرسىز كۆزلىرى بىلەن سەپسېلىپ، مەن ئۆلمەيمەن، قورقماڭلار. دېدى. ئۇ دەسلەپكى تېببىي ياردەم بىلەن بىر ئاز ئۆزىگە كېلىپ قالدى. رەيھان ئۇنى ھاپاش قىلىپ كەينىگە ئېلىپ كەتتى. قالغانلار ئۆرە تۇرۇشۇپ كەينىدىن قاراپ قېلىشتى. ھەممىلا ئادەم ئۇ ساق قالارمۇ دېگەن ئەندىشىدە قالدى. غەزەپلەنگەن نادەم ئاپتوماتنى مەھكەم تۇتۇپ، ھېلىقى چولاق تامغا ئۆزىنى ئاتتى. ئۇ تامغا ئۇلاشتى-دە، ئاپتوماتنى تامنىڭ ئۈستىگە قويۇپ، پوتەيگە قارىتىپ توختىماي ئوت ئاچتى. ئۇنىڭ كەينىدىن ئاراش يۈگۈردى. شۇ ئارىلىقتا پوتەيدىن ئوق چىقىپ قالدى، بىراق ھېچكىمگە تەگمىدى. دۈشمەن پوتىيىگە يان تەرەپتىن ئۈنۈملۈك ھۇجۇم قىلىۋاتقان نادەم بىلەن ئاراشنى كۆرگەن كېۋىر ئورنىدا تۇرالماي قالدى. قېنى يۈر، جامالدىن ئۇكا، بىزمۇ كەتتۇق! دېدى ئۇ ھەم تامغا قاراپ يۈگۈردى. ئەمما ئىس-تۈتەكلەر ئارىسىدىن دۈشمەن ئوقلىرى يامغۇردەك يېغىشقا باشلىدى. ئۇچقاندەك يۈگۈرۈپ كېتىپ بارغان كېۋىر بىردىنلا مەيدىسىنى تۇتۇپ تۇرۇپ قالدى. تىزلىنىپ يىقىلدى. نادەم ئۆزىنى تۇتۇۋالالماي قاتتىق ۋارقىرىۋەتتى. ئۇنى قۇتقۇزۇڭلار! رەيھان ئۆزىنى ئوقتەك ئاتتى. كىمدۇر بىرسى ئۇنىڭ كەينىدىن ۋارقىرىدى. رەيھان! دۈشمەن پوتىيىنىڭ ئەتراپىغا چۈشۈۋاتقان قول بومبىلىرى شىددەت بىلەن پارتلاۋاتاتتى. سومكىسىنى پۇلاڭلىتىپ يۈگۈرگەن رەيھاننىڭ قۇلىقىغا سەپداشلىرىنىڭ ۋارقىرىغان ئاۋازى كىرمەيتتى. ئۇ قۇلاق چۆرىلىرىدىن ۋىڭىلداپ ئۆتۈپ بارغان ئوقلارغىمۇ قارىمىدى. ئۇنىڭ پۈتۈن ئەس-ھوشىنى كېۋىر پىلىموتچىنى قۇتقۇزۇش كېرەك دېگەن بىرلا ئوي ئورىۋالغان ئىدى. كېۋىرنىڭ يېنىغا ھاسىراپ يېتىپ كەلگەن قىز ئۇنىڭ تومۇرىنى تۇتتى. تىڭشىدى. لېكىن ئۇنىڭ يۈرىكى ئۇرۇشتىن توختاپ، كۆزلىرى مەڭگۈلۈككە يۇمۇلغان ئىدى. رەيھان ئۇنى يەر بېغىرلاپ سۆرەپ ئېلىپ كەلدى. كېۋىر سۈرلۈك قىياپەت بىلەن چىشلىرىنى كىرىشتۈرۈپ، قاپىقىنى تۈرگەن ھالدا ئوڭدا ياتاتتى. كېۋىركا! كېۋىركا! كۆزۈڭنى ئاچساڭچۇ، كېۋىركا! ئۇرۇش مەيدانى يۈرەكتىن ئېتىلىپ چىققان كۈچلۈك، ئەمما قايغۇلۇق ئاۋاز بىلەن جاراڭلىدى. بىردەمنىڭ ئىچىدە بۇ خەۋەر سەپتىن سەپكە تارقىلىپ، ئېچىنىشلىق ئېغىر تۇيغۇ قوزغىدى. جەڭچىلەرنىڭ كۆزلىرىدە ئاچچىق ياش تامچىلىرى پارقىرىدى. تىكەندەك يالغۇزلۇقتا ئۆمرىنىڭ يېرىمىنى ئۆتكۈزگەن، ئەمدىلىكتە خەلقنىڭ ئارزۇ-ئارمانلىرىنى مىلتىققا باغلىغان ھەم ئۇنى مەھكەم تۇتۇپ، كۆمۈردەك قاراڭغۇ تۈننىڭ باغرىغا ئاتقان سەپدىشىنىڭ سېنىڭدىن مەڭگۈ ئايرىلغانلىقىنى كۆرۈش قانچىلىك ئېغىر. جەڭچىلەر بىر-ئىككى مىنۇت ئېتىشىشتىن توختاپ، سۈكۈتتە تۇرۇشتى. ئەنۋەر بېشىنى كۆتۈردى. ئۇنىڭ يۈزى سۈرلۈك تۈس ئالغان ئىدى. ئۇ جىددىي قىلىپ، مەنىسىز ياشاشتىن مەنىلىك ياشاشقا ئۆتكەن، ئۇلۇغ كۈرەشكە ئۆزىنى ئاتىغان، خەلقنىڭ بوينىغا چۈشكەن سىرتماقنى ئۈزۈش ئۈچۈن قولىغا قورال ئېلىپ، ھازىرغىچە ياخشى جەڭلەرنى قىلغان، بۈگۈن مەردلەرچە قۇربان بولغان سەپدىشىمىز كېۋىرنىڭ قەھرىمانلىقى بىزنىڭ ئازادلىق ئۇرۇش تارىخىمىزغا يېزىلىدۇ، دېدى ئەنۋەر تاپانچىسىنى قولىغا ئېلىپ. بىز مۇشۇ ھۇجۇمىمىزنى يولداش كېۋىرنىڭ نامى بىلەن باشلايلى. يەر جاھاننى زىلزىلىگە كەلتۈرىدىغان پارتلاشلار، قۇلاقنى پاڭ قىلىدىغان ئوق ۋە ھۇررا ئاۋازلىرى غۇلجا ئاسمىنىدىكى بۇلۇتلارنى تىترىتىپ، يىراق-يىراقلارغا ئەكس سادا پەيدا قىلدى. ھەممىنىڭ كاللىسىدا «كېۋىر ئۈچۈن» دېگەن سادا جاراڭلايتتى. شەھەردە ئېتىلىۋاتقان ئوق ئاۋازى گۈلپەمخاننى ئاللىقاچان ئۇيقۇسىدىن ئويغىتىۋەتكەن ئىدى. ئۇرۇش باشلانغاندىن بېرى ئۇ مۇنداق دەھشەتلىك ئېتىشىش ئاۋازلىرىنى ئاڭلىمىغان ئىدى. بۇ يېزا شەھەرگە خېلى يىراق بولسىمۇ، لېكىن جىمجىت كېچىدە ئوق ئاۋازلىرى ئاشكارا ئاڭلىنىپ تۇراتتى. ئانا دەسلەپ خېلى ۋاقىتلارغىچە ئوق ئاۋازلىرىنى ئاڭلاپ ياتتى. كېيىن ئورنىدىن تۇرۇپ ئولتۇردى. ئۇنىڭ كۆز ئالدىغا نادەم كەلدى. ئوغلى خىيالىدىن ھېچ نېرى كەتمىدى. ئېتىشىشلار بارغانسېرى كۈچەيدى. ئۇ ئۆي ئىچىدە تۇرالماي قالدى. ئۇ ئوغلىنىڭ ئامانلىقىنى تىلەپ دۇئا قىلدى. ئاندىن ھويلىغا چىقتى. باغلارمۇ، دالىلارمۇ، دەل-دەرەخلەرمۇ ئاپئاق قار بولۇپ، توزۇغاندەك يەنە ئۇششاق قار يېغىۋاتاتتى. ئوق ئاۋازلىرى تېخىمۇ قاتتىقراق ئاڭلىنىشقا باشلىدى. ئانا بەزىدە شەھەر تەرەپكە ئەنسىزلىنىپ قارايتتى. بەزىدە چەكسىز ئاسمانغا نېمىنىدۇر ئىزدىگەندەك تەلمۈرەتتى. كۈچلۈك پارتلاش ئاۋازىدىن ئۇنىڭغا يەر تىترەپ كەتكەندەك بىلىندى. يا ئاللا خۇدايىم، ئارسلانلىرىمىزغا كۈچ-غەيرەتنى يار قىلغايسەن، كۆپچىلىكنى ئامان قىلغايسەن. كۆپچىلىك قاتارىدا بىر تال ئوغلۇمنى ئامان قىلغايسەن. بىر چاغدا سۇس قىيقاس-چۇقان ئاڭلانغاندەك بولدى. ئانىغا باشقىدىنلا جان كىردى. زاۋاللىق تاپتى زالىملار، بىزگە نېمە كۈنلەرنى سېلىشمىدىڭ؟ ھەر ئېتىشقاندا بىر جاجاڭنى يەيسەن، شۇنداق قىلىپ ئاخىرى تۈگەيسەن. قومۇشمۇ پۆپۈكلىرىنى ئوينىتىپ مىڭغىدايغان بىلەن ئاخىرى بېرىپ بورا بولىدۇ. ئۇ بىردىنلا غەيرەتلەندى. گەرچە ھۇررا ئاۋازلىرى پەسلەپ قالغان بولسىمۇ، لېكىن ئۇنىڭدا پەيدا بولغان غەيرەت يوقالمىغان ئىدى. ياق، ئوغلۇم كۆپچىلىكنىڭ ئازادلىقى، بەختى ئۈچۈن كۈرەش قىلىۋاتىدۇ. ئۇنىڭغا ئوق تەگمەيدۇ. زالىملارنى يوقات، ئوغلۇم! ئانا شۇنداق دەپ ھاياجان بىلەن پىچىرلايتتى. شۇ چاغدا توختاۋسىز ئېتىلىۋاتقان ئوق ئاۋازلىرى ھۆرنىساخاننىمۇ ئۇيقۇسىدىن ئويغىتىۋەتكەن ئىدى. ئۇ ئۈندەرەپ ھويلىغا چىقتى. ئوق ئاۋازلىرى تېخىمۇ قاتتىقراق ئاڭلىنىشقا باشلىدى. يا ئاللا خۇدايىم، ئۆزۈڭگە ئامانەت، ئوت ئىچىدە پاختىنى ساقلىغان قۇدرىتىڭدىن ئايلىناي، ئەزىز ئوغلۇمنى ئامان قىل خۇدايىم! دەپ ئالىقىنىنى مەيدىسىگە قويدى ئۇ. ھۆرنىساخاننىڭ يۈرىكى ئاغزىغا تىقىلغاندەك بولدى. ئاق سېرىق يۈزى پەرىشان ھالغا چۈشكەن. ئىنچىكە قېشى پات-پات يىمىرىلىپ كۆتۈرۈلۈپ تۇراتتى. ياپىلاق ماڭلىيى ھېلىدىن ھېلىغا تۈرۈلەتتى. ئۇنىڭ كۆز ئالدىغا ئوغلى ۋارىسجاندىن باشقا ھېچ نەرسە كەلمەيتتى. جېنىم بالام، جېنىڭنى قولۇڭغا ئېلىپ يۈرۈۋاتىسەنغۇ. ئىسىت، ئىسىت، نېمىشقىمۇ رازى بولدۇم ھە؟ قاراپ تۇرۇپ بالا قازاغا تۇتۇپ بەردۇق. ئۆزىمىزلا ئوتقا ئىتتىرىپ بەردۇققۇ سېنى. ھۆرنىساخان نېمە قىلارىنى بىلمەي، ھويلا ئىچىدە ئۇياقتىن بۇياققا مېڭىپ، شۇنداق دەپ كوتۇلدايتتى. بىر چاغلاردا گۈمبۈرلىگەن توپ ئاۋازلىرى، قىيقاس-چۇقانلار ئاڭلاندى. ئۇ ئالاقزادىلىككە چۈشۈپ تىترەشكە باشلىدى. يا ئاللا، بىرەر يېرىم پاي ئوق تېگىپ كەتسە قانداقمۇ قىلارمەن؟ ھارام كەتمەمدۇ بالام؟ ئەلى يېمىگەننى يېگۈزۈپ، كىيمىگەننى كىيگۈزۈپ ئارزۇلاپ باققان ئەمەسمىدىم؟ نەدىن چىقتى بۇ ئىنقىلاب دېگەن بالا-قازا؟ شۇ ھالدا ئۇ پايپېتەك بولۇپ، ئېرىنى قارغاپ ئۆيى تەرەپكە ماڭدى. مېنى كالتىپەم دەيدۇ تېخى. توپىلاڭنىڭ ئىچىدە يۈرگىنى ياخشى، ئامىتى كېپ قالىدۇ دېگىنىڭگە توي ئەمدى قاقۋاش. بۇ چاغدا يېزا ئۆيلىرىنىڭ ھەممىسىدىلا چىراغ يانغان. ئادەملەر ئويغىنىپ كېتىشكەن ئىدى. بەزىلىرى ھويلىلىرىغا چىقىشىپ، شەھەر تەرەپكە قاراپ تۇرۇشاتتى ۋە بىر نېمىلەرنى پىچىرلايتتى. نۇرغۇن ئادەملەر كوچىغا چىقىشقان ئىدى. ھەتتا يېغىۋاتقان قارغا قارىماي، مۇزلاپ كۆكەرگەن ئاياقلىرىنى قوڭالتاق ساپقان ئۇششاق بالىلارمۇ بىر ئۆيگە كىرىپ، بىر كوچىغا چىقاتتى. ھەر قېتىملىق ئېتىشىشتىن كېيىن بىر غەلىبە خەۋىرىنى ئاڭلاپ يۈرگەن خەلق بۇ ئېتىشىشتىن خۇشال ئىدى. بىردەمنىڭ ئىچىدىلا كوچىدىكى كىشىلەر كۆپىيىشكە باشلىدى. گۈلپەمخانمۇ ھويلىسىدىن چىقىپ، بىر بېسىپ، ئىككى بېسىپ، كىشىلەر توپلاشقان يەرگە يېتىپ كەلدى. ئۇنىڭ كەينىدىن يەنە بىر موماي كەلدى. ۋوي، مۇنۇ زىۋىدىخانغۇ، بارمۇ سىلى؟ دېدى گۈلپەمخان ئۇنىڭغا قاراپ. قانداقراق تۇرۇۋاتىدىلا، ئەھۋاللىرى ياخشىمۇ؟ خۇداغا شۈكۈر، ئۆزلىرىچۇ؟ ئېتىشىشلارنى ئاڭلاپ زادىلا ياتالمىدىم. بىر نەچچە كۈنلەر بوپ كەتتى، كۆڭلۈمنىڭ ھېچ ئارامى يوق. ئۆز ھەلەكچىلىكىمىز بىلەن بولۇپ، قانداق ئەھۋالىڭ دەپ سىلىنىمۇ يوقلىيالمىدىم. بىزنىڭ نادەم ئىنقىلابقا قېتىلىپ كەتكەندىن بېرى يالغۇزدىن يالغۇز قالدىم. ھېلىمۇ ياخشى، نادىرنىڭ بىر يالدامىسى مەن ئۈچۈنلا قاپتىكەن. شۇ ھەمراھ بولۇۋاتىدۇ. مېنىڭمۇ دەيدىغىنىم شۇ ئەمەسمۇ، جېنىم گۈلپەمخان؟ مېنىڭ بالامغا نېمە يوق، ئۈچ-تۆت كۈن بولدى. شەھەرگە كىرىپ چىقاي دەپ كىرىپ كەتكەن. بۈگۈن چىقار يوق، ئەتە چىقار يوق، ھازىرغىچە يوق. ئاڭلىسام ئەسكەر بوپ كېتىپتىدەك، ئاتا-ئانىنىڭ ئاغزىغا قارايدىغانغۇ بىز. ئۇنىڭ قورۇق باسقان يۈزلىرى ئۈمچەيدى. بوپتۇ، زىۋىدىخان، يامان ئىش قىلماپتۇ. ئەسكەر بولغىنى يامان ئىشمىدى؟ قىزىقلا خوتۇنغۇ سىلى. جاننى قولىغا ئېلىپ سوقۇشقا كىرىدىغان ئىش ياخشى ئىشمۇ؟ بۇ نېمە دېگەنلىرى؟ ئويلاپ باقسىلا، زىۋىدىخان. سىلىنىڭ ئىككى ئوغۇللىرى بار. بىرى ئەسكەر بولسا نېمە بولاتتى؟ مېنىڭ يالغۇز ئوغلۇم تۇرۇپ رازى بولدۇمغۇ. مېنىڭ بالام ئەسكەر بولمىسا، سىلىنىڭ بولمىسا، بۇ قانخورلارنى كىم يوقىتىدۇ؟ نېمە دەردلەرنى تارتمىدۇق بۇ زالىملاردىن؟ ھەي، گۈلپەمخان، باغرىلىرى تاشمۇ؟ نېمە مۇشەققەتلەر بىلەن چوڭ قىلمىدۇق بۇ بالىلارنى؟ سوقۇش دېگەننى بىر نېمە دەپ بولامدۇ؟ بىرەر ياماننىڭ ئوقى. ئۇ سۆزىنىڭ ئاخىرىنى ئېيتالماي يىغلىۋەتتى. ئۇنىڭ پۈتۈن بەدىنىدە ئەلەملىك ھېسسىياتلار قوزغىلىپ كەتكەن ئىدى. گويا ئوغلى سوقۇشقا كىرىپ، بىرەر ياماننىڭ ئوقى تېگىپ ئۆلۈپ كەتكەندەك، بېشىغا ئېغىر كۈنلەر چۈشكەندەك، ئۆپكە-ئۆپكىسىنى باسالماي قالدى. ئەجەبلا قىزىق خوتۇن-دە سىلى. كۆزلىرىنىڭ ئۈستىدىن بىر ئېرىق ياش ئاقىدۇ-دە، كىرپىكلىرىنى لىپلا قىلسىلا تۆكۈلۈپ كېتىدۇ. ماڭا قارىسىلا، خەۋەرلىرى بار. بالىلارنىڭ دادىسى ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئېچىشقان يەرگە تۇز سېپىپتۇ دېگەندەك، كەينىدىن نادىر كەتتى. ئۇلارنىڭ كەينىدىن مېنى يالغۇز تاشلاپ، نادەم ئىنقىلابقا قېتىلىپ كەتتى. ۋاي دېدىممۇ، بوپتۇ. ئاكاڭنىڭ ئىنتىقامىنى ئال دېدىم. بۇلتۇر كۈزدە دەن تۆكمىدىڭ دەپ شەنگەن يامۇلدىن چىققان چېرىكلەر ئۆمەراخۇن ئاكامنىڭ قولىنى ئۇرۇپ سۇندۇرۇۋەتكىنىنى ئۇنتۇپ قالدىلىمۇ؟ يەرگە بىر نۆۋەت، ئەرگە بىر نۆۋەت دېگەن گەپ بار. ئەمدى بىزگە نۆۋەت كەلگەندە، بالىلىرىمىز ئىنتىقام ئالماي قاراپ تۇرسا قانداق چىدايمىز؟ ئوغۇللىرى ئۇرۇشتا دۈشمەننىڭ بېشىنى يانچىپ، يولۋاستەك ھۆركىرەپ يۈرسە، مەيدىمىزنى كېرىپ يۈرمەمدۇق؟ قىزلار جېنىدا بېلىگە تاسما باغلاپ ئۇرۇشقا كىرىپتۇ. قارىسىلا، مەھەللىمىزدىكى خەقلەرنىڭ تەۋرەپ كەتكىنىنى. بۇلارنى كىم ئۇرۇشقا دالالەت قىلدى؟ ئوق ئاۋازلىرىنى ئاڭلاپ، مەھەللىدىكى ئادەملەر ھەقىقەتەن تەۋرەپ كەتكەن ئىدى. بېشىغا تۈلكە قۇلاقچە، ئۇچىسىغا كورەك چۇۋا، تېرە شالۋۇر كىيگەن ئادەملەر پىدائىي بولۇپ شەھەرگە يۈرۈشكە ھازىرلىنىشقانىدى. بەزىلىرىنىڭ ئاستىدا ياۋىداق ئات، قوللىرىدا چوماق بار ئىدى. ئۇلار توشقان قوغلاش ئۈچۈن ھەر بىر جىق تۈۋىلىرىگە ئەمەس، بەلكى ئۇرۇش بولۇۋاتقان يەرگە، دۈشمەن بىلەن ئېلىشىشقا ئۆزلۈكىدىن ئاتلانغان ئىدى. ئۇلار يەنە كىملەرگىدۇر قاراپ تۇرۇشاتتى. بەزىلەرنىڭ چاقچاق ئارىلاش گەپلىرى جاراڭلايتتى. ھوي، ساۋۇر! سېنىڭ ئۇ چومىقىڭ ئادەمنىڭ جېنىنى ئېلىشقا يارامدۇ؟ توشقانغا يارايدۇ، توشقانغا! سەن ئاشۇ قىرچاڭغۇ بىلەن ئۇرۇشقا كىرەلەمسەن؟ ئوق ئاۋازىنى ئاڭلىسا، بەدەر قاچار ئۇ چولاق قاشقاڭ. ھەممىدىن كۆپرەك گەپنى ئەختەمباي قىلىۋاتاتتى. ھە، قېنى، ئەزىمەتلەر، يولۇڭلار بولسۇن. گومىنداڭ دېگەن ئەبلەخنى قويماي يوقىتىڭلار. ھاي، ئاتا-ئانىلار، بالىلارنىڭ ئالدىنى تورىماڭلار. غازاتقا ماڭغانلارنىڭ ئالدىنى توراش گۇناھ بولىدۇ. مانا مەن ئوغلۇمنى پىدائىيلىققا بەردىمغۇ. ئوغلۇم تالاي-تالاي دۈشمەننىڭ كاللىسىنى ئالدى. شۇ ئەسنادا دەھشەتلىك گۈمبۈرلىگەن زەمبىرەك ئوقىنىڭ ئاۋازى ئاڭلاندى. مانا، مانا، ئاڭلىدىڭلارمۇ؟ نېمە دېگەن كۈچلۈك ئېتىلغان، ھە؟ تايىنلىق ۋارىسجان ئاتتى بۇنى. بىزنىڭ ۋارىسجان ھازىر قالتىس بولۇپ كەتتى. بۇنى نادەم ئاتقان بولۇشى مۇمكىن. ئاۋازىغا قارىغاندا، بىزنىڭ نادەم ئاتقاندەك قىلىدۇ، دېدى بىر دېھقان. ياق، بۇنىڭ ئاۋازىنىڭ كۈچلۈكلۈكىگە قارىغاندا، گايىت ئاتتىمىكىن؟ دېدى يەنە بىر دېھقان. ھېلى تاراسلاپ ئېتىلغىنى كېۋىرنىڭكىمىكىن؟ بىزنىڭ كېۋىرنى ئۇستا پىلىموتچى دەيدۇ. تايىنلىق كېۋىر ئاتتى. كېۋىرنىڭ پىلىموتىدا قانچە يۈز دۈشمەن ئۆلۈپتۇدەك. پىلىموتنىڭ ئوقىغا نېمە توشۇيدۇ؟ دۈشمەن دېگىنىڭ ساينىڭ تېشىدەك يېتىپ كېتىپتۇدەك. ھەممىدىن چىڭ چىققىنى ئەنۋەر ئەپەندى بولدى. گايىت كېۋىرلارنى كەينىگە سېلىپ، شۇنچە ئىشلارنى تەۋرەتتى ئۇ. ئوقۇغان ئادەم باشقا-دە، ھە؟ ئۇنىڭ باشلىقىمۇ ئەپەندىمىش. ھە، مەيلى قايسى بولسىمۇ، ھەممىسى يۇرت بالىلىرى، مېنىڭ بالىلىرىم. گايىت، نادەملەر ئۇزۇن يىل مېنىڭ تۇزۇمنى يېگەن. جامالىدىنمۇ نەچچە يىل قولۇمدا تۇرغان. ئەنۋەر ئەپەندىمۇ قالتىس گەپ ئاڭلايتتى. دېگىنىمنى قىلدى، يېتىملارنى ئوقۇتتى، تەربىيەلىدى. قېنى ئەزىمەتلەر، مېڭىڭلار، ئەنۋەر ئەپەندىنىڭ كەينىگە چۈشۈڭلار. ئۇنىڭ كەينىدىن ماڭساڭلار، دۈشمەننى قويماي يوقىتىسىلەر. ئاتلانغان پىدائىيلار چوماقلىرىنى پۇلاڭلىتىپ، شەھەرگە قاراپ يۈرۈپ كەتتى. بۇلار قوللىرىغا تاياق چوماق ئېلىپ، ياۋىداق ئاتلىرىنى مىنىپ، ئۆزلۈكىدىن تەشكىللەنگەن پىدائىيلار. بۇلارغا ھېچكىم ئىنقىلابقا قاتناش دېگىنى يوق. بۇلارنى شۇنچىلىك ئىشتىياق، قىزغىنلىققا، ھاياجانلىق، جان پىدالىق تۇيغۇغا كەلتۈرگەن كۈچ نېمە؟ يۈرىكىدىن ئۇرغۇپ چىققان قىساس ئوتى. بۇلار ئۆزلىرىنىڭ گومىنداڭ ھاكىمىيىتى تەرىپىدىن ئادەم قاتارىدا كۆرۈلمىگەنلىكى، بوزەك بولغانلىقى ۋە خارلانغانلىقىنىڭ ئەنتىنى ئالماقچى. زۇلمەتلىك ئالەمنىڭ باغرىغا چوماق ئۇرۇپ، يورۇقلۇق تاپماقچى. قىساس قوشۇنلىرىنىڭ قاناتسىز ئەمەسلىكىنى كۆرسىتىپ قويماقچى. ئېتىشىش ئاۋازلىرى ئاستا-ئاستا پەسىيىشكە باشلىدى. كېچىچە ياغقان قارمۇ پەسلىدى. سۈبھى كۆتۈرۈلۈپ، تاڭ سۈزۈلۈشكە باشلىدى. سوغۇق شامال سۇس ئۇشقۇتاتتى. گۈلپەمخان غەيرەتلىك قەدەملىرىنى ئالدىرىماي بېسىپ، ئۆيگە كىرىپ كەتتى. 20-باب. ئۈستەل ئۈستىگە ھەرەم باغنىڭ چوڭايتىلغان خەرىتىسى يېيىلغان. ئىسھاقبېك سەل ئېڭىشىپ، قولىدىكى قىزىل قېرىنداش بىلەن خەرىتىگە ھۇجۇم قىلىنغان يەرلەرگە بەلگە ئۇرماقتا ئىدى. ئۇ ۋاقىتلىق ھۆكۈمەتنىڭ تاپشۇرۇقى بويىچە پۈتۈن زېھنى بىلەن ھۇجۇم قىلىش پىلانىنى تۈزمەكتە ئىدى. ئىشىك ئېچىلدى. ئۆيدىكىلەر كەينىگە بۇرۇلۇپ قاراشتى. كىرىپ كېلىۋاتقان ئەخمەتجان قاسىمى بىلەن ئابدۇكېرىم ئابباسوف ئىدى. ئۇلار قىزغىن كۆرۈشكەندىن كېيىن، ئەخمەتجان بىلەن ئابباسوف خەرىتىدىكى بەلگىلەرگە زەن سېلىپ ئۇزاق قارىدى. ئەخمەتجان بىلەن ئابدۇكېرىم قوماندانلىق شتابىغا پات-پات كېلىپ، ئىسھاقبېك بىلەن ئۇرۇش توغرىسىدىكى كونكرېت مەسىلىلەر ئۈستىدە مەسلىھەت قىلىشىپ تۇراتتى. ئىسھاقبېك قولىدىكى قېرىنداشنى خەرىتە ئۈستىگە تاشلاپ قويۇپ، مۇنداق دېدى. ھېلىراقتا كۇرگېنشىندىن كەلگەن ئىككى خەۋەرچى پارتىزاننىڭ قىلغان دوكلاتىغا قارىغاندا، تاغ ئاغزىدا دۈشمەن پەيدا بولغان. گومىنداڭ رازۋېدكىچىلىرى بىزنىڭ پارتىزانلىرىمىز بىلەن ئۇچرىشىپ قېلىپ ئېتىشقان. پارتىزانلىرىمىز دۈشمەن رازۋېدكىچىلىرىنى پۈتۈنلەي يوقاتقان. دۈشمەن رازۋېدكىچىلىرى باشلىقىنىڭ يانچۇقىدىن ناھايىتى مۇھىم بىر خاتىرە دەپتەر چىققان. خاتىرە دەپتەردە مۇنداق دېيىلگەن: گېنېرال جانابلىرى، شىپىڭ باشچىلىق قىلغان قىسىملار 1945-يىلى 1-ئاينىڭ 12-كۈنى كوگېرشىن تاغ ئاغزىدىن ئۆتتى ۋە قوزغىلاڭچى قوشۇنلارنى يوقىتىش ئۈچۈن داۋاملىق ئالغا ئىلگىرىلىمەكتە، دەپ يېزىلغان. تاغ ئاغزى گەرچە ھازىر تېپتىنچ تۇرغان بىلەن، ئەتە-ئۆگۈن گومىنداڭنىڭ ئاساسىي كۈچى بۇ يەردە پەيدا بولۇشى مۇمكىن. ئىسھاق بېي توغرا ئېيتتى. ئەخمەتجان ئۇنىڭ پەرىزىنى مۇقىملاشتۇرۇپ شۇنداق دېدى. دۈشمەن ھىيلىگەر. ئۇ بىزنىڭ كۈچىمىزنى پارچىلىماقچى. بىزنىڭ دىققىتىمىزنى كەڭساي تاغ ئاغزىغا بۇراپ قويۇپ، پەيتنى تېپىپ بىزگە ھۇجۇم قىلماقچى. ھارامباغدىكى گومىنداڭ قوشۇنلىرىمۇ؟ دېدى ئابدۇكېرىم جىددىي قىياپەتتە. ياردەمگە كېلىدىغان قوشۇنلىرىنىڭ يېقىنلاشقىنىنى ئاڭلىسا، بىزگە شىددەت بىلەن ھۇجۇم قىلىشى مۇمكىن. ئەلۋەتتە شۇنداق بولىدۇ. 1-ئاينىڭ 13-كۈنى ئۇلارنىڭ ھۇجۇم قىلغانلىقى بۇنى ئىسپاتلىدى. دېدى ئەخمەتجان. 1-ئاينىڭ 13-كۈنى كېچىسى شەھەرنىڭ شەرقىي شىمالىدىكى ھارامباغ گازارمىسىغا جايلىشىۋالغان گومىنداڭ قوشۇنلىرى تۇيۇقسىز ھۇجۇم قوزغىدى. ئۇلار قورۇلارنى، كوچىدىكى دەرەخلەرنى دالدا قىلىشىپ، شەپىسىز ھالدا قىزىل كۆۋرۈككە كەلگەندە، كۆۋرۈك يېنىدىكى باشلانغۇچ مەكتەپ ئىچىگە ئورۇنلاشقان قوزغىلاڭچىلارنىڭ قاراۋۇللىرى تۇيۇپ قېلىپ، قاتتىق ئېلىشقان ۋە پىلىموتلاردىن شىددەت بىلەن ئوق ئېچىپ، يېرىم سائەت تىركەشكەندىن كېيىن، دۈشمەن ئۇۋىسىغا چېكىنىشكە مەجبۇر بولغانىدى. بىز دۈشمەنگە ئالدى بىلەن ھۇجۇم قوزغىشىمىز لازىم. دېدى ئەخمەتجان. بولمىسا، ئۇلار بىزنىڭ ئالدىمىزغا ئۆتۈۋېلىشى مۇمكىن. بىز ئالدى بىلەن ھۇجۇمغا ئۆتەمدۇق ياكى مۇداپىئەگە تەييارلىنامدۇق؟ بۇنى بەلگىلىشىمىز لازىم. ئەخمەتجان بۇ سۆزى بىلەن بىر مۇھىم مەسىلىنى ئوتتۇرىغا قويدى. بىر مىنۇتتەك جىملىق ھۆكۈم سۈردى. ئىسھاق بېك ئويلانغان ھالدا بارمىقى بىلەن ئۈستەلنى چېكىپ تۇرۇپ مۇنداق دېدى. ھەم ھۇجۇمغا، ھەم مۇداپىئەگە پۇختا تەييارلىق قىلىشىمىز كېرەك. ئەخمەتجان ئۇنى قۇۋۋەتلىدى. توغرا، مەن بۇ پىلانغا قوشۇلىمەن. مېنىڭچە، بىز ئاچال تاغ ئاغزىغا پۈتۈنلەي كۆڭۈل بۆلمىسەكمۇ بولمايدۇ. دۈشمەن بىزنىڭ ھەربىي كۈچىمىزنى غەربكە جەلپ قىلىپ قويۇپ، ئاچالدىن ھالقىپ ئۆتۈشنى قەستلەيدىغان ئەھۋال يۈز بېرىشى مۇمكىن. چۈنكى كەڭساي بىلەن كېلىش يىراق، ئەپسىز. ھەم ئۇ يەردە بىزنىڭ قوشۇنلىرىمىز بار. بۇنى دۈشمەن ياخشى بىلىدۇ. ئەخمەتجان ئۆي ئىچىدە ئۇياقتىن بۇياققا مېڭىپ يۈرۈپ، سۆزىنى داۋاملاشتۇردى. پىلان تۈزگەندە ھەر خىل يۈز بېرىش ئېھتىمالى بولغان ئەھۋاللارنى ھېسابقا ئېلىش لازىم. بولمىسا، دۈشمەن بىزنىڭ چوتنى خاتا سوقۇپ قويۇشىمىزدىن پايدىلىنىپ، بىزنى ئېغىر چىقىمغا ئۇچرىتىدۇ. ئەگەر دۈشمەن بىز ئويلىغان يۆنىلىشتە ھەرىكەتلەنسە، ئۇ چاغدا ناھايىتى ياخشى بولغان بولاتتى. ئۇلار بىزنىڭ بۆكتۈرمىمىزگە چۈشۈپ قالاتتى. لېكىن ئىش ئۇنداق ئوڭۇشلۇق بولۇۋەرمەيدۇ. دۈشمەنمۇ سەگەكلىشىپ، تېخىمۇ ھىيلىگەرلىشىپ كەتتى. ئەگەر ئۇ باشقا بىر يۆنىلىشنى تاللىۋالسىچۇ؟ ئۇ ئۇياقتىن بۇياققا مېڭىشنى توختىتىپ، ئۆز سوئالىغا جاۋاب بەردى. بىز بۇ ۋاقىت ئىچىدە جەڭگىۋار ئەترەتلىرىمىزنى ھەرقايسى جايلارغا ئورۇنلاشتۇرغۇدەك قۇدرەتكە ئىگە ئەمەسمىز. شۇنىڭ ئۈچۈن قوشۇنلىرىمىز جانلىق، ھەرىكەتچان بولۇشى، ھەر خىل تەييارلىقتا تۇرۇشى لازىم. ئەگەر دۈشمەن ھەر ئىككى تاغ ئاغزىدىن ماڭسا، ئۇ چاغدا دۈشمەننىڭ كوگېرشىندىن ئۆتۈپ، بىزنىڭ قاپقىنىمىزغا چۈشۈشىگە يول قويۇپ، ئۇلارنى شۇ جايدىلا يوقىتىشقا توغرا كېلىدۇ. ئاندىن كۈچىمىزنى توپلاپ، ئاچالغا ئاتلىنىپ، گومىنداڭ قوشۇنلىرىنى جىلغىغا كىرگۈزۈپ، بۇلارنى شۇ يەردە تولۇق يوقىتىشىمىز كېرەك. مانا بۇلارنى يولداش ئىسھاق بېك ئوبدان ئويلىشىپ كۆرسۇن. باشقىلارمۇ ياخشىراق ئويلىنىپ باقايلى. ھەممەيلەن جىمجىت بولۇپ قېلىشتى. ئىسھاق بېك بىر نۇقتىغا تىكىلىپ ئويلىنىپ تۇراتتى. ئەخمەتجان ئۇياقتىن بۇياققا ماڭاتتى. ئۇ قوللىرىنى بىردە چاپىنىنىڭ يانچۇقلىرىغا سالاتتى. بىردە ئۇۋىلاپ قارا سىلتىپ، ئىسھاق بېككە، ئابدۇكېرىمگە سوئال نەزىرىدە قارايتتى. ئۆزىگە ياراشقان كالتە خۇرۇم چاپان كىيگەن ئابدۇكېرىم خەرىتىگە تىكىلىپ تۇراتتى. ئىسھاق بېك خىياللىرىنى بىر نۇقتىغا جەملىدى ۋە ئەخمەتجانغا بۇرۇلۇپ مۇنداق دېدى. مېنىڭچە، ئاچال تەرەپكە قوشۇن ئەۋەتىش كېرەك. ئۇ يەر داخۇيەنزى جىڭدىن چىققان دۈشمەن قوشۇنلىرى ئۆتىدىغان جاي. ئابدۇكېرىم ئۇنى قۇۋۋەتلىدى. توغرا. ئۇ يەرگە مېنىڭچە نىزامىدىن قىسىملىرىنى ئەۋەتىش كېرەك. مېنىڭمۇ ئويۇم نىزامىدىن ئىدى، قوشۇلىمەن. دېدى ئىسھاق بېك. ئەخمەتجانمۇ ئۇلارنىڭ پىكرىگە قوشۇلدى. نىزامىدىن قىسىملىرى تاغلاردا ئۇرۇش قىلىپ چېنىققان، تەمتىرەپ قالمايدۇ. يولداش ئىسھاق بېك، سىزدىن بىر نەرسىنى سورىۋالاي. كوگېرچىن داۋىنىدىن كەلگەن رازۋېدكىچىلىرىمىز ئۆلگەن دۈشمەننىڭ يانچۇقىدىن خاتىرىدىن باشقا نەرسىلەرنى بايقىماپتۇمۇ؟ دېدى ئابدۇكېرىم. ئىسھاق بېك ئويلىنىپ، ئۆزىمۇ سوئال قويدى. يولداش ئابدۇكېرىم، سىز قايسى مەسىلىلەرنى كۆزدە تۇتۇۋاتىسىز؟ مەن دۈشمەننىڭ يېمەك-ئىچمىكى، كىيىم-كېچىكى، قورال-يارىغى، روھىي كەيپىياتى قاتارلىقلارنى كۆزدە تۇتۇۋاتىمەن. داۋاندا ئۆلگەن دۈشمەنلەرنىڭ بوينىدا يىپقا تىزىپ ئۆتكۈزۈۋالغان خۇددى مۇزدەك قاتقان گىردە نان، ئۇچىسىدا ماتادىن ئېتىلگەن كۈلرەڭ پاختىلىق شىم تۇجۇركا، پۇتىدا پاختىلىق خەي، باشلىرىدا بىرىنىڭ تېرە، ئىككىسىنىڭ پاختىلىق قۇلاقچە بولۇپ، 200دىن ئوق، تۆتتىن گىرانات باركەن. ئەپسۇسكى، ئۇلارنى تىرىك تۇتۇشقا مۇمكىن بولماپتۇ. دېمەك، دۈشمەنلەر داخۇيەنزىدىن 1-ئاينىڭ 12-كۈنى يولغا چىققان. ئىككى كۈن يول يۈرۈپ، كوگۇرچىن داۋىنىنىڭ ئاستىغا ئۇلاشقان. بۇ ئەسلىدە بىر كۈنلۈك يول ئىدى. لېكىن يوللار قېلىن قار بىلەن كۆمۈلۈپ كەتكەن. دېھقانلارنىڭ «قان تۆكۈلگەن يىلى سوغۇق قاتتىق بولىدۇ» دېگەندەك، بۇ يىل سوغۇق قاتتىق، قونالغۇ قىلغۇدەك ئۆيلەرمۇ يوق. ئەسكەرلىرىدە قىشلىق ئوزۇق-تۈلۈك، كىيىم-كېچەك ناچار، ئۇنىڭ ئۈستىگە يەر شارائىتىنى بىلمەيدۇ. ئەگەر دۈشمەنلەرنى تاغ ئىچىگە قامىۋېلىپ، ۋاقىتنى ئۇزۇنغا سوزساق، ئۇلار تەبىئەت دەھشىتىدىنمۇ ھالاك بولىدىكەن-دە. شۇنداق، دۈشمەن ياخشى قوراللانغان بولسىمۇ، ئالغا ئىلگىرىلەشمۇ، كەينىگە چېكىنىشمۇ قىيىن بولغان قارلىق تاغدا ئۇرۇش قىلىشقا مەجبۇر بولىدۇ-دە. ئۇلارنى يېڭىش ئاسانراق بولىدۇ. ئەمدى شەھەر ئىچىگە كېلەيلى. دۈشمەن كەڭ سايدىن ئۆتەلمەيدۇ. چۈنكى ئۇ يەردە بىزنىڭ كۈچلۈك ئەترەتلىرىمىز بار. ئېلىنغان مەلۇماتلارغا قارىغاندا، ھازىر ھەرەمباغ، لياڭشاڭ بۇتخانىسى، ئايرودروم ئىچىدە 2800دىن دۈشمەن ئەسكىرى بار. بۇ ئۈچ ئورۇننى بىزنىڭ پارتىزان خەلقىمىز بولۇپ 7000 كىشى قورشاپ ئالغان. لېكىن 7000 كىشىدىن 1200 كىشىدە قورال بار. قالغانلىرى تاياق-چوماق كۆتۈرگەن قىيقاسچىلار. شۇڭا بىزنىڭ دىققىتىمىز كۆپرەك مۇشۇ ئۈچ ئورۇنغا قارىتىلىشى كېرەك. ئەخمەتجان قاسىمى ئادىتى بويىچە ئۆي ئىچىدە يەنە ئۇياقتىن بۇياققا مېڭىپ يۈرۈپ، ھەرەمباغنى ئېلىشنىڭ يوللىرىنى ئالدىرىماي سۆزلەشكە باشلىدى. بىز ھازىر ئاساسىي دىققىتىمىزنى ھەرەمباغقا قارىتىشىمىز لازىم. بۇ ناھايىتى مۇھىم بىر جاي. ئەگەر بۇ جايغا قامىلىپ قالغان گومىنداڭ قوشۇنلىرى بىلەن يېتىپ كېلىدىغان قوشۇنلىرى بىرلىشىۋالسا، ئۇ بىز ئۈچۈن ئىنتايىن خەتەرلىك بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن بىز شەھەر خەلقىنى تەشكىللەپ، شەھەر ئەتراپىدىكى يېقىن يېزا ئاھالىلىرىنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، گومىنداڭ بىلەن جەڭ قىلىشىمىز، دۈشمەننى پۈتۈنلەي يوق قىلىشتا ھەممە ئىمكانىيەتلەردىن پايدىلىنىشىمىز لازىم. يولداش ئىسھاقبېكنىڭ ھەرەمباغ توغرىسىدىكى ھېلىقى ئېيتقان پىكرى توغرا. بۈگۈن بولمىسا، ئەتە دۈشمەن چوقۇم ھۇجۇم قىلىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بىز پۈتۈن سەپ بويىچە ھەم مۇداپىئەگە، ھەم ھۇجۇمغا ھازىرلىنىشىمىز لازىم. ئەگەر دۈشمەن ئالدىن ھۇجۇم قوزغىسا، ئۇ چاغدا تېخىمۇ ياخشى بولغان بولاتتى. ئۇ چاغدا بىز ئۇلارنىڭ ھۇجۇمىنى توسۇپلا قالماستىن، بەلكى ئۇلارغا زەربە بېرىپ، لياڭشاڭ، بايكۆلنى ئىشغال قىلاتتۇق. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، يازغۇچى ئابدۇراخمان قاھارنىڭ شىنجاڭ خەلق نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان ئىلى دولقۇنلىرى ناملىق ئىككى قىسىملىق تارىخىي رومانىنىڭ بىرىنچى قىسمىنى بۈگۈن مۇشۇ يەرگىچە ئاڭلاتتۇق. داۋامىنى ئەتىدىكى پروگراممىمىزدا ئاڭلىغايسىلەر. ئىنقىلاب شامىلى يېزىدىن سىزنىمۇ ئۇچۇرۇپ كەپتۇ-دە. يېزىدىكى چاغدا سىز گومىنداڭچىلارنىڭ زۇلۇمىغا يالغۇز ئۆزىڭىزلا قارشى چىقىپ زەربە بېرەلمەيتتىڭىز. مانا ئەمدى ھەر قاندىقىغا بوزەك بولمايسىز. پارتىزانلار ئۆز ئورۇنلىرىنى ئىگىلىسۇن، بۇرۇنقى ئورۇنلاشتۇرۇش بويىچە يوشۇرۇنسۇن. دۈشمەن سايغا تولۇق كىرىپ بولمىغۇچە ئوق چىقىرىشقا رۇخسەت يوق. ھۇجۇم بۇيرۇق بىلەن باشلىنىدۇ. يارايسىلەر. خەلقىمىز مانا مۇشۇنداق قوزغالغان. ئۇنىڭغا نېمىمۇ تەڭ كېلەلەيدۇ دەيسىلەر؟